کوئٹہ ءِ خلجی کالونی فقیر آباد ءَ برات ءَ وتی گوار تیر جنان ءَ کشتگ۔ مقتول ءِ پجار سعدیہ، عمر 27 سال، قوم خلجی۔ بنشون ءِ گوشگ اِنت کہ کوش ءِ سبب بچک ءَ گوں دوستی بوتگ۔ کوئٹہ شہر ءُ آئی کش گور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3 ءُ جہلانکی 12 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءَ 490 کلومیٹر دیر مغربی نیمگ ءَ بوتگ۔ بلوچستان ءِ ماحولیاتی نمونے ءَ پولیو وائرس ءِ تصدیق بیتگ۔ قومی جان سلامتی ادارہ ءِ ردا بلوچستان ءِ نو ضلع ءِ ماحولیاتی نمونے ءَ چہ پولیو وائرس ءِ تصدیق بیتگ۔ اے ضلع ءِ ماحولیاتی نمونہ 19 مارچ ءَ زیرگ بیتگ ءُ بلوچستان ءَ 21 اپریل ءَ چہ انسداد پولیو مہم بندات کنگ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان اِنت۔ انڈیکس ءَ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ کاروبار مثبت آغاز بیتگ۔ 100 انڈیکس ءَ 1308 پوائنٹ ءِ گیشی ریکارڈ، آئی ءَ پد 100 انڈیکس 116162 پوائنٹ ءَ سر بیتگ۔ کراچی ہوار سندھ ءِ بازیں ضلعاں موسم گرم ءُ تیز گوات ہلگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا برجاہیں ہیٹ ویو ءِ سبب ءَ مروچی ہم شہر ءِ ترندیں گرمی ءِ دیمپان باں۔ بازیں ضلعاں درجہ حرارت 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش ریکارڈ بیگ ءِ گمان اِنت۔